ساریاں نوں میری طرفوں جشن عید میلاد النبی بہت بہت مبارک ہووے جناب۔ سائیں خیر مبارک۔ جیڑھے بزرگ نے، مہربانی جناب، جیڑھے بزرگ نے اڄ دی رات دا صدقہ میرا اللہ انہاں نوں شفائے کلی عطا فرماوے۔ اور جتنے شیعہ سنی بھائی اس بادشاہ دے ذکر اچ خوشی ہووے نا اس ویڑھے دی، تے خوشی چ ٻہہ کے اللہ کولوں جو منگیے، او اس خوشی دے صدقے اللہ مومن نوں عطا کردا ہے۔ پھر ذکر ہووے اللہ دے محبوب دا، تے پھر تے جو منگیے مل جاندا ہے۔ تے اڳے بزرگ وی فرما رہے ہن بھئی جشن جیڑھا ہے او سݨی دا نہیں، جشن منائی دے۔ تو سارے ہی میرے سامݨے، میں تعداد ویکھ کے جشن دا آغاز نہیں کر رہیا، کیونکہ ابتدائی جشن ہے۔ شیعہ سنی بھائی اڄے ٹر پوسن ہݨ، اے اڳے ہی ذکر سوہݨا ہے، تو جدوں انہاں دی تعداد زیادہ ہو جاسی، ماحول ذرا ہور بہتر ہو جاسی۔ تو جیڑھے آ ڳئے ہو یا جیڑھے بعد وچ آسن، انہاں نوں بہت بہت مبارک ہووے حسنین دے نانے دی آمد۔ تے بزرگ فرمیندے ہن با، جیڑھی خوشی ہے نا خوشی، او دا پتہ چہرے توں لڳدا ہے۔ تے میں جناب دے چہرے پڑھ رہیا، جتنا کو چہرہ کھلے ہے، اتنی کو خوشی ہے۔ میں چار سطراں پڑھ رہیا اور یقیناً، یقیناً، یقیناً انہاں سطراں دے بعد میں پتہ کرساں بھئی تونسے آلیاں دا کتنا کو مزاج ہے اور کتنا کو میں جشن پڑھنا ہے۔ مظہر نور خدا تجھ سے چاہت ہے جس کو، مظہر نور خدا۔ اگر میں تعداد ویکھ کے نہیں پڑھنا تے پھر سݨنا انج ہی ہے، کیونکہ جشن دا آغاز ہے جناب۔ ایتھوں ہی پتہ لڳنا ہے ذاکرین نوں بھئی کیویں سݨدے ہو تے کیویں پڑھنا ہے۔ سݨدے بڑا سوہݨا ہو، بڑے کمال سݨدے ہو۔ تے میری یقیناً، یقیناً دعا ہے ہر واسطے ہی، بھئی جھولیاں بھر کے اٹھیوو اس خوشی چوں۔ میں چار سطراں چ ونڈ کرنی ہے جناب۔ چوتھی سطر تے ونڈ ہو ڳئی تے میں نعت جناب نوں سݨا رہیا اور یقیناً ماحول بہتر ہوندا جاسی کہ مظہر نور خدا تجھ سے چاہت ہے جس کو، دشت محشر میں وہ گر کے بھی سنبھل جائے گا۔ ہک واری، ہک واری ڳل پوری سݨو جی، نتیجہ آوے تو پھر نعرہ انج آوے بھئی بندیاں نوں پتہ لڳے بھئی حسنین دے نانے دے نوکر ٻیٹھے۔ مظہر نور خدا تجھ سے چاہت ہے جس کو، دشت محشر میں وہ گر کے بھی سنبھل جائے گا۔ میرے اللہ، میں تیرے محبوب دا ذکر شروع کیتا اور حاضرین جشن دے یقیناً چہرے کھل ڳئے، مگر جیڑھے اڄے توڑی نہیں کھلے، نہیں ٻولے، میں اڳلیاں دو سطراں پڑھ رہیا، مینوں نہیں پتہ بھئی کتنے جشن سݨن آئن اور کتنے مناوݨ آئن۔ بس اے میرے حق اچ دعا کرن، میرے 4، 5 گھنٹے سفر کرݨ دا مقصد حل ہو جاوے۔ جیڑھے آ ڳئے او بسم اللہ، جیڑھے نہیں آئے او بعد اچ آسن تے دعا کردے رہسن۔ تسی دو سطراں چ ونڈ کرو تے میں نعت پڑھݨ لڳا کہ مظہر نور خدا تجھ سے چاہت ہے جس کو، دشت محشر میں وہ گر کے بھی سنبھل جائے گا۔ اور میرے آقا تیری آمد کا انکار ہے جسے، پاؤں پھولوں پہ بھی رکھے گا تو جل جائے گا۔ بولو حیدری۔ میرے آقا، اے آواز کھولو جناب، اے آواز کھولو۔ میرے آقا تیری آمد کا انکار ہے جسے، سائیں مہربانی، پاؤں پھولوں پہ بھی رکھے گا تو۔ سرکار دو عالم، حسنین دا نانا، نبیاں دا سلطان نبی، کون فضیلت بیان کرے؟ اے فضیلت تے ساݙے کولوں بیان نہیں ہو سکدی بھئی سلام اس پر کہ جس کے گھر نہ بستر تھا نہ بچھونا تھا۔ ایدے فضیلت پڑھی جا رہی ہے، اودے اللہ آکھ رہیا ہے میں جہان ہی تیرے واسطے خلق کیتا۔ سلام اس پر کہ جس کے گھر نہ آٹا تھا نہ دانہ تھا۔ تونسے آلیا جی ادب سݨن دا عادی ہیں، میں چار سطراں پڑھداں تے اودے چ ونڈ کر، ونڈ دے بعد بڑے ہی لطف ہے۔ خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو، بشر میں حشر کا جس کو نصیب کہتے ہو، عرب کی رانی خدیجہ کنیز ہے جس کی، عجیب بات ہے اس کو غریب کہتے ہو۔ بولو حیدری۔ سائیں یہ ہتھ سلامت رہے۔ اور پھر درجات بلند ہوون قبلہ محسن نقوی صاحب۔ ماحول بݨ رہیا ہے، شیعہ سنی بھائی آ رہے ہیں۔ میں نعت اس لے شروع کرساں جس لے ماحول ایتھے بہترین ہو ڳیا جناب۔ انہاں شان رسالت دی دو سطراں لکھیاں، او سݨو ذرا۔ میں پھر آکھ رہیا، درجات بلند ہوون قبلہ محسن نقوی صاحب دے۔ جیڑھا شعر میں پڑھوں، اے شعر سݨ کے انج انج نہیں کرݨا، انج انج۔ اے جیڑھا شعر ہے نا، ایندے تے مسکراہٹ لے آؤ، زبان تے علی دا ناں لے آؤ، پھر میں نعت پڑھدا ہوں۔ لکھدن کہ اتنا سا معجزہ بھی تیرے حق میں نیک ہے، اب بھی تیرا حسین زمانے میں ایک۔ بولو حیدری۔ کوئی طبیعت فریش ہو رہی ہے جناب؟ ایک رباعی ہور پڑھاں جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے، اور دنیا دل نادار کے کاموں کے لیے۔ پھر آکھ رہے ہیں، ہݨ وی چہرہ نہ کھلے نبی دے نوکر دا، تے پتہ نہیں پھر کدوں او چہرہ کھلسی گے۔ میں پھر آکھ رہے ہیں، ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے، دنیا دل نادار کے کاموں کے لیے ہے۔ ایک واری پھر آہدے ہیں، دنیا دل نادار کے کاموں کے لیے ہے۔ حسنین دے نانے دا نوکر سر چاوے، ادائے نبوت کا ٹھکانہ ہے جہنم، جنت تو محمد کے غلاموں۔ ہاتھ چاؤ، بولو حیدری۔ نعت پڑھیے جناب۔ آؤ نا قبلہ۔ بندے آہدن شیعاں دے ذاکر نعت نہیں پڑھدے۔ جیویں اسی پڑھدے ہیں، پڑھدے ہی کوئی۔ اے میں ہݨ نعت شروع کرݨ لگا، ٻولدے اڳے ہی بڑا پئے ہو تے ہݨ معجزہ ویکھو نبیاں دے سلطان نبی دا۔ معجزہ ویکھو حسنین دے نانے دا۔ لو جی، جیڑھا بندہ جشن مناوݨ دی نیت تے آیا ٻیٹھا ہے، اجازت ہووے تاں میں پڑھاں نعت جناب۔ پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے۔ پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، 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 پڑھ پڑھ کے ہاں۔ درود و سلام عرش تے، رب سوہݨے نبی نوں بݨیندا رہیا۔ کیا بات ہے جناب حیدری، بڑی مہربانی۔ پڑھ پڑھ کے درود و سلام عرش تے۔ پڑھ پڑھ کے درود و ہاں۔ سلام عرش تے۔ رب سوہݨے نبی نوں بݨیندا۔ پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے، ہاں۔ رب سوہݨے نبی نوں بݨیندا رہیا۔ میرے وچ۔ نبی نوں بݨیندا رہیا ہے۔ انج سوہݨا محمد سخی بݨ ڳیا، انج سوہݨا، پھر انج سوہݨا محمد سخی بݨ ڳیا، داد خود نوں خدا ٻہہ کے ݙیندا۔ میرا مائک آن چیک کیتا کرو نا۔ بڑی مہربانی جناب۔ انج سوہݨا محمد سخی بݨ ڳیا۔ داد خود نوں خدا ٻہہ کے ݙیندا رہیا ہے۔ ہک واری او بندہ میرے ہتھ دی زیارت کراوے جیڑھا جشن مناݨ آیا ہے۔ ذرا ہتھ چاؤ، ذرا ہتھ چاؤ۔ سارے حسنین دے نانے دا جشن مناوݨ آئے ہو۔ میں منبر حسین تے کھڑا، سوہݨے دا ذکر ہے، میں لمبی نثر کرݨ نہیں لڳا۔ آؤ نجم شیرازی منبر تے کھڑ کے سرکار محمد مصطفیٰ دی عظمت بیان کرݨ لڳے۔ جیڑھے بندے آہدن شیعاں دے ذاکر نعت نہیں پڑھدے، سطراں میں پڑھداں تے ونڈ آپ کر لویں۔ پاک سرور خدا سوہݨے دا راز، اس ڳل دا اسانوں بڑا ناز۔ ہک واری توجہ کرسو، ٻولو حیدری۔ بڑی مہربانی جناب۔ جیڑھا بندہ اڄے توڑی ٻول نہیں سکیا، میں کوشش کرداں میں تھوڑی سطر تہانوں سوہݨی کر کے سݨائیے۔ داد خود نوں خدا ٻہہ کے ݙیندا رہیا ہے، انج سوہݨا محمد بݨیندا رہیا ہے۔ ذرا سر چا تے میری سطر دل تے لکھ، جتھوں تک آواز جا رہی ہے، جتھوں تک میں نظر آ رہیا، مینوں دعا چاہیدی ہے۔ پاک سرور خدا سوہݨے دا، اس ڳل دا اسانوں بڑا ناز ہے۔ پاک سرور، سر چلیا ہے۔ اوئے اوہے ساݙا نبی جیندے قدماں اتے، اوہے ساݙا نبی جیندے قدماں، اوہے ساݙا نبی جیندے قدماں اتے، اوہے ساݙا نبی جیندے، اوئے اوہے ساݙا نبی جیندے قدماں اتے، اوہے ساݙا نبی جیندے قدماں، اوئے اوہے ساݙا نبی جیندے قدماں اتے، اوہے ساݙا جیندے قدماں اتے خود علی مرتضیٰ سر جھکیندا۔ بسم اللہ جناب، پھر آکھیے، پھر آکھیے، پاک سرور خدا سوہݨے دا راز ہے۔ او اس ڳل دا اسانوں بڑا ناز ہے، اس ڳل دا۔ اوہے ساݙا نبی جیندے قدماں اتے، اوئے اوہے ساݙا نبی جیندے قدماں اتے خود علی مرتضیٰ سر جھکیندا۔ بڑے بڑے مطمئن ہو کے ہک سطر سݨو۔ اور ہݨ میں سطر جیڑھی پڑھݨ لڳا، جیڑھا شعر، او میں حدیث مصطفیٰ پڑھݨ لڳا۔ داد خود نوں خدا ٻہہ کے ݙیندا رہیا ہے۔ زمرد بھائی، انج سوہݨا محمد بݨیندا رہیا ہے، علی مرتضیٰ سر جھکیندا رہیا ہے۔ او آخر تک شیعہ سنی احباب، بادشاہ محمد دے ویڑھے دے نوکر ہو، ذرا سر چاؤ۔ میرے تے سوال کرو نجم شیرازی کیڑھی حدیث پڑھوں اے؟ میں باوضو منبر تے کھڑا، اے سوہݨے دا جشن ہے، ذکر قرآن توں گھٹ نہیں۔ او تونسے آلیا، میں قرآن سر تے رکھ کے منبر تے کھڑ کے تے ڳل کیڑھی آکھ رہیا، جیڑھا فرمان سرور بھلائی وت، سر کمیاں دے در تے جھکائی وت۔ تھوڑے بیدار ہووو، تھوڑے بیدار ہووو، تھوڑے بیدار ہووو، تھوڑے بیدار ہووو، تھوڑے بیدار ہووو۔ جیڑھا فرمان سرور بھلا، پھر آکھو، جیڑھا فرمان سرور بھلائی ودے، سر چاؤ۔ او نہیں حلالی ہوندا دشمن مرتضیٰ، نہیں حلالی۔ کیوں؟ او نہیں حلالی ہوندا دشمن، پھر آکھ۔ او نہیں حلالی ہو دشمن مرتضیٰ، ہر بشر نوں محمد ݙسیندا رہے۔ سائیں بڑی مہربانی۔ کی آمد! سرکار کی آمد! مدنی کی آمد! بسم اللہ جی، بسم اللہ۔ سید کی آمد۔ نعرۂ حیدری۔ یا علی۔ جی سر۔ اس محمد کی بلندی کیا کوئی لکھ پائے گا؟ اس محمد کی بلندی کیا کوئی لکھ پائے گا؟ جس کی نعلین مبارک کو علی۔ ہاں، کیا بات ہے، کیا بات ہے جناب، کیا بات۔ پڑھیے نعت ہور جناب۔ اڄے وی کجھ بندے انج انج کر رہے نے، انج انج کر رہے نے۔ اچھا، رمضان شاہ جی نوں میرا اللہ اڄ دی رات دا صدقہ شفائے کلی عطا فرمائے۔ جتنے بزرگ نے سوہݨے دی آمد دا صدقہ انہاں نوں صحت کاملہ و عاجلہ عطا فرمائے۔ جدوں سرکار محمد مصطفیٰ دا ظہور قریب آہی تو اللہ سارے ملائکاں نوں اکٹھیاں کیتا۔ تے جیڑھی خالق کائنات نے اپݨے ملائکاں نال ڳل کیتی ہے، اگر آکھو تے پڑھیے نعت جی۔ جشن سرور دا جا کے مناوݨے، جشن سرور دا جا۔ ہک واری ٻولو جی، غلام ہے، غلام ہے، غلام ہے، غلام ہے، غلامی رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ تو زندگی۔ ہک واری اچا ٻولو، سرکار کی آمد۔ ایدلی گٹھ نہیں بول رہی، سرکار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، سوہݨے کی آمد۔ ہتھ بلند کرو، ٻولو حیدری۔ جشن سرور دا جا کے مناوݨے۔ ہک واری ٻولݨا ہے، جشن سرور دا جا کے۔ خالق کائنات نے سوال کیتا، ملائکہ آہدن، ساݙا مالک خالق ݙسو، اتھے کرݨا کیا ہے، اتھے ہوݨا کیا ہے؟ جیڑھی خالق کائنات ڳل کیتی ہے، میں فرد ثانی آکھ رہیا، اپݨے ملائکہ دے مخاطب ہو کے پئے آہدن، جشن سرور دا جا کے منا۔ سر چاؤ۔ جھولا سوہݨے دا، جھولا سوہݨے دا نبیاں جھلاوݨے۔ جشن سرور دا جا کے مناوݨے، جھولا سوہݨے دا نبیاں جھلاوݨے۔ جشن سرور دا جا کے مناوݨے، جھولا سوہݨے دا نبیاں۔ اچا ٻولو نا، جھولا سوہݨے دا نبیاں۔ سر چاؤ تاں مینوں ویکھو۔ ہݨ سارے ملائکہ، سردار ملائکہ جبریل تے سوال، ہک اشارہ کرݨ لڳا، چونکہ بادشاہ دے نوکراں آوݨا وی ہے، جاݨا وی ہے، اٹھݨا وی ہے، ٻہݨا وی ہے۔ اگر دھیان تہاݙا ہٹ ڳیا، نہ مینوں پڑھݨ دا لطف ہے، نہ تہانوں سݨݨ دا لطف ہے۔ ذرا مینوں ویکھسو، جشن سرور دا جا کے مناوݨے۔ آ جاؤ، آ جاؤ۔ خاندان زہرا بلند کر صلوات۔ جشن سرور دا جا کے مناوݨا ہے، جھولا سوہݨے دا نبیاں۔ ویکھو پچھوں ویکھو، میں سائیں تہاݙی نوکری کردا کھڑا، مینوں ویکھو حضور، مینوں ویکھو حضور، مینوں ویکھو، میں تہاݙے واسطے کھڑا سائیں۔ حیدری، تھوڑا جیہا ٹائم مینوں ݙیندے ہو، پھر جدوں دل جے ویکھو، پچھوں ویکھو، ٻاہر ویکھو، میں نوکر ہاں سائیں۔ جشن سرور دا جا کے مناوݨا ہے، جھولا سوہݨے دا نبیاں جھلاوݨا ہے۔ ہک سطر وچ سارے ملائکہ جبریل تے سوال کیتا، انہاں آکھیا، جبریل ݙس تے سہی، کرݨا کی ہے، ہوݨا کی ہے؟ جبریل ملائکہ دے مخاطب ہو کے پیا آہدا ہے، آکھے جبریل سارے ملک بلا کے، فرش تے چلو سارے سر نوں جھکا کے۔ لو جی، میں ہک اشارہ کروں، حیدری۔ ذرا قافیہ ذہن وچ رکھیا ہے، جشن سرور دا جا کے مناوݨا ہے، جھولا سوہݨے دا نبیاں۔ اچا ٻولو، جھولا سوہݨے دا نبیاں۔ آخر تک شیعہ سنی بھائیو، ہک اشارہ کر رہیا، مینوں ویکھسو تو یقیناً میرے حق کی دعا ہو جاسی۔ انہاں آکھیا، جبریل فرشاں تے وی ٹر جاساں، سر نوں وی جھکا لیساں، ݙس اتھے جا کے کرݨا کیا ہے تے ہوݨا کیا ہے؟ جبریل مسکرا کے پیا آہدا ہے، آکھے جبریل سارے ملک بلا کے، فرش تے چلو سارے سر نوں جھکا کے، پیو علی دے، پیو علی دے محمد نوں چاوݨا۔ ہتھ بلند کر کے ٻولو، حیدر۔ سائیں بسم اللہ، بسم اللہ جناب، مولا تہاݙے رزق چ اضافہ فرماون۔ میں پھر آکھ ݙینا، آکھے جبریل سارے ملک بلا کے، ہاں۔ فرش تے چلو سارے سر نوں جھکا کے، پیو علی دے، پیو علی محمد نوں چاوݨا۔ جشن۔ گلشن سرو دا جہاں۔ اچھا، سوہݨی دعا۔ ہتھ کھڑا کر کرو ذرا جوش نال۔ سرکار کی آمد، مٹھے مدنی کی آمد، سرکار کی آمد، نعرہ حیدری۔ مہربانی سید، اے شعر تہاݙی صحت واسطے پڑھݨ لڳاں۔ یقیناً اس شعر دا صدقہ اللہ تہانوں شفائے کلی عطا فرمیسی۔ جشن سرور دا جا کے مناوݨا ہے، جھولا سوہݨے دا نبیاں۔ پیو علی دے محمد نوں، فرنٹ آلے لالے پیو علی دے محمد نوں۔ ہک سطر اچ تعارف جبریل کرایا، دوجی سطر اچ تعارف خالق کائنات۔ او ملائکہ سوال کیتا، ساݙا مالک خالق ݙسو، اے جیڑھا بادشاہ دنیا تے آ رہیا ہے، اس دا مقام کتنا ہے، عظمت کتنی ہے، فضیلت کتنی ہے؟ اللہ ہی اپݨے محبوب دی فضیلت ݙس سڳدا ہے، ساݙی تے اوقات ہی نہیں۔ پیو علی دے محمد نوں چاوݨا ہے، جشن سرور دا جا کے مناوݨا ہے۔ تے خالق کائنات ملائکہ دے مخاطب ہو کے پیا آہدن، میرا محبوب ہے تے میرا سرمایہ ہے، اس لئی زمانہ ایندے صدقے بݨایا ہے۔ زمرد بھائی، قمر بھائی، سارا پنڈال پیراں تے کھڑا ہو جاوے۔ پرنس، تاں میرے خیال اچ میرے آؤݨ دا مقصد حل ہے۔ پورا پنڈال وی پیراں تے کھلو کے داد دیوے۔ ناظم منبر صاحب، داد تھوڑی ہے، سطر میری وزنی ہے، مینوں اپݨی ذاکری تے ماݨ نہیں، مینوں بتول دی دھی دی خیرات تے ماݨ ہے۔ پیو علی دے محمد نوں چاوݨا ہے، جشن سرور دا جا کے مناوݨا ہے، جھولا سوہݨے دا نبیاں جھلاوݨا ہے۔ اللہ فرما رہیا ہے، میرا محبوب ہے تے میرا سر ہے، ایندے گھر میری، ایندے گھر زہرا نے آوݨا ہے۔ جشن سر۔ مہربانی سر، مہربانی سر۔ بسم اللہ، سارے بولو حیدری۔ اے ہتھ شالا کسے دا محتاج نہ ہووے۔ اچھا، ہک شعر میں ہور پڑھداں۔ اچھا، ایہو پھر پڑھ دئیے۔ مہربانی جناب، آخر تک بولیا حیدری۔ میرا محبوب ہے تے میرا سر ہے، ایندے گھر میری، ایندے گھر میری زہرا نے آوݨ۔ مینوں ویکھ حیدری۔ اچھا، جیڑھا جشن ہے نا جشن، او مناݨ دا طریقہ ݙسݨ لڳا۔ 12 ربیع الاول توں لے کے 17 ربیع الاول تک شیعہ سنی بھائی رل کے مولا دے جشن منا رہے ہن، میلاد منا رہے ہن۔ او میں ݙساں جو میلاد مناوݨ دا لطف کیویں؟ پیو علی دے محمد نوں چاوݨا ہے، جشن سرور دا جا کے مناوݨا ہے، جھولا سوہݨے دا نبیاں، ایندے گھر میری زہرا نے۔ ہݨ سطر سݨیا ہے تے میرے نال مل جاوے، اڄ تہاݙے چہرے وی کھل ڳئے تے میں راضی ہاں۔ میں منبر تے کھڑ کے جہان نوں مشورہ ݙے رہیا جو انہاں دناں جشن کیویں مناؤ۔ سر سوہݨے نبی والے بوہے اتے دھر کے، جشن دے وچ اساں علی علی کر کے۔ سطر اے سطر حیدری۔ حسنین دے نانے دا نوکر سر چاوے تے میں نتیجہ ݙے رہیا۔ سر سوہݨے نبی والے کے، منکراں دے، منکراں دے دلاں نوں جلاوݨا ہے۔ حیدری۔ علی۔ نگر نگر گلی گلی، علی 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 کا طرز زندگی منافقت کی موت ہے۔ علی کا طرز زندگی منافقت کی موت ہے۔ نعرہ حیدری۔ جیڑھا علم علم، علم عباس، ہݨ مومن ویکھے تاں اوہدا ہاں ٹھردا ہے؟ بولو نا، ہݨ مومن ویکھے تے ہاں، تے منکر دا؟ بندیاں نوں بڑی تکلیف ہے۔ اے علم تھلے پتہ نہیں انہاں دی دعا کیویں قبول ہوندی ہے۔ اس علم آلے دی فضیلت پتہ نہیں کتنی بلند ہے۔ او ماتمی تھوڑی جئی مشکل آوے تے بھڄدا ہے علم تھلے جاندا ہے، مصلیٰ وچھاوے، دو رکعت نماز ہدیہ پڑھے دی مشکل آسان ہو جاندی، قصیدہ پڑھݨ لڳا۔ جے میرے نال ملو جشن دی رات، جہان نوں ݙسیے جو غازی دا مقام کتنا بلند ہے سائیں۔ ہر حلالی ماتمی دا پیر غازی ہے، ہر حلال ماتمی سرکار دی تصویر غازی۔ بڑی مہربانی۔ حیدری، ہو بہو کرار دی تصویر۔ مینوں ویکھو، نور دے قرآن نوں شبیر آہدے ہن، نور دے قرآن نوں شبیر آہدے، نور دے قرآن نوں شبیر آہدے ہن، حسین دے قرآن دی تفسیر غازی۔ اچھا، اگر ہک بندہ نعرہ حیدری آکھے تے یا علی تاں سارے آکھیا کرو نا، جرات نال ٻولو حیدری۔ حسن دے قرآن دی تفسیر۔ دنیا حیران ہو ڳئی تے پچھلے وی حیران ہو ڳئے۔ انہاں آکھیا، ایہدی سمجھ نہیں آندی، اس دا مقام ایݙا بلند کیوں ہے؟ جس بندے نوں پتہ ہے نا کہ جشن دی رات کہ جناب رسول خدا دی دعا دا ناں ہے جناب سیدہ، اس بندے لطف لیݨے۔ تونسہ میرے حق وچ دعا نہ کرے تے سائیں کون کرے؟ انہاں آکھیا، ݙسو علم والے دی فضیلت ایݙی بلند کیوں ہے، وجہ کی ہے؟ تے میں منبر تے کھڑ کے آکھ رہیا، ایں سخی دے بخت انج جیتے، ایندے چولے خود سیدہ سیتے۔ ٻولو نا، جیڑھا ماتمی ہو تاں ٻولے، جیڑھا ماتمی ہو ٻولے حیدری۔ ہو بہو کرار دی تصویر غازی ہے، ٻولو ہو بہو کرار دی تصویر۔ حسن دے قرآن دی تفسیر، ٻولو حسن دے قرآن دی تفسیر۔ میں نتیجہ ݙے رہیا ہاں، ایں سخی دے ہاں، سچ تے وارث تطہیر غازی ہے، سچ تے وارث تطہیر غازی ہے، سیدہ دے خواب دی تعبیر غازی۔ لو جی، ہݨ حضرت عباس دے، سارے ٻولو، سارے ٻولو، سارے ٻولو، سارے ٻولو۔ تیری آس میری آس۔ یا عباس، یا عباس۔ تیری آس میری آس۔ یا عباس، یا عباس۔ تیری آس میری آس۔ بسم اللہ جی، یا عباس، یا عباس۔ محمد و آل محمد صلوات۔ صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ مینوں ویکھو جناب، جیڑھی پہلی ڳل کیتی ہئی بھئی علم نوں مومن ویکھے تے اوہدا ہاں ٹھردا ہے تے منکر دا ہاں سڑدا ہے۔ ہک منکر عباس نال ڳل کریے، سارے رلو ذرا شیعہ سنی بھائی۔ اس آکھیا میں سڄے ویکھاں تے علم، میں کھٻے ویکھاں تے علم، میں پچھے ویکھاں تے علم، او میں سامݨے ویکھاں تے علم۔ کون لطف لیسی؟ اس آکھیا میں اس علم توں چلدیاں ملک چھڈ ݙتا، جس ملک چ ڳیا اوتھے وی علم۔ سر چا میرے نال ٻول، ویکھساں میں کتنے ہتھ اللہ ماتم واسطے بݨائے، اور جیڑھا ماتمی دا ہتھ ہے او بلند ہوسی، یقیناً عباس دا نوکر دعا کرسی۔ انہاں آکھیا ݙسو ہر پاسے علم کیوں ہے؟ میں غازی دے نوکر نوں نال ملا کے عباس دے دشمن نوں چیلنج کر کے پیا آہداں، سر بلند ویکھو سارے یار، اڄ وی منکر نوں ݙر ہے غازی دا۔ ہتھ چا ٻولو حیدر۔ علم نوں سلام کرو، ٻولو حیدری۔ کوئی طبیعت لڳ ڳئی ہے؟ کوئی دو چار نعتاں ہور پڑھیے؟ ہک نعت میرا دل ہے اہل سنت بھائیاں دی پڑھیے۔ پریشان ہو ڳئے ہو؟ سوہݨے دی عظمت ہے، منبر حسین دا ہے، حسنین دے نانے دا جشن جو منائی ٻیٹھے ہو۔ دو سطراں اہل سنت بھائیاں دیاں سݨو تے پھر دو سطراں جیڑھیاں بی بی پاک عطا کیتیاں نے او پڑھدے ہیں۔ پھر اوہدے بعد ہک نعت میرے استاد محترم جناب ملک غلام جعفر طیار صاحب دی او پڑھدے ہیں۔ پھر جناب ہک قصیدہ پڑھدے ہیں تے پھر تہاݙا سلام کردے ہیں۔ پڑھاں نعت جناب۔ آقا میرا سوہݨا تے ہک واری آکھو سبحان اللہ۔ اچھا، جیڑھے ٻاہر بالکل مفت جشن سݨ رہے ہو، تھوڑا جیہا ٻولو تاں سہی نا میرے نال۔ آقا میرا سوہݨا تے سوہݨے سوہݨے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ آکھو، آکھو سبحان اللہ۔ پھر آکھو سبحان اللہ۔ اے اہل سنت بھائیاں دی نعت ہے، ملک چ نہیں، دنیا چ پڑھی اور سݨی ڳئی ہے تے بڑی معروف نعت ہے۔ تے میرا دل ہک واری ہور پڑھیے۔ آقا میرا سوہݨا تے سوہݨے سوہݨے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ ہک واری ہور پڑھیے۔ آقا میرا سوہݨا تے سوہݨے سوہݨے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ تسی سر ہلیندے رہو، میں پڑھدا رہساں۔ حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ آ میرا بھرا، ڳل مکی نہیں، شبیر دے منبر تے کھڑ کے پیا آہداں، مصطفیٰ دا لاݙلا تے فاطمہ دا چین، ماتمی دی زندگی ہے صرف یا حسین۔ بولو حیدری۔ جیڑھا حسنین دے نانے دا نوکر ہے، یقیناً سارے ہی نوکر ہو۔ قمر بھائی تے میں سطر مکمل کر رہا۔ مصطفیٰ دا لاݙلا تے فاطمہ دا چین۔ مینوں ویکھو، مینوں ویکھو، کون ہے حسین؟ ہاں، صرف یا حسین۔ مجلس حسین رسول آ کے کہے، حسین یا حسین یا حسین یا۔ ٻولو نا، جیڑھا نوکر ہے حسنین دے نانے دا۔ پھر آہدیاں، پھر آہدیاں، پھر آہدیاں، پھر آہدیاں، پھر آہدیاں۔ اچا ٻولو حیدری۔ مہربانی جناب۔ مجلس حسین وچ رسول آ کے کہے، ہک لفظ ہے صوت۔ کی لفظ ہے؟ صوت دا مطلب ہوندا ہے آواز۔ کی مطلب ہے؟ ڳل حسین دی ہووے تے ڳل شیعہ سنی بھراواں دی کٹھی ہے، چونکہ حسین صرف شیعاں دے نہیں، حسین تاں پوری کائنات دے امام نے نا۔ حسین پوری کائنات دے امام نے۔ جیڑھا حسین دا دشمن ہے، میری اوہدے نال ڳل ہے۔ میں شیعہ سنی بھائیاں نوں نال رلا کے جہان نوں چیلنج کر کے آکھ رہیا، ذکر حسین فرش تے خالق دی صوت ہے، ماتم میرے حسین دے قاتل دی موت ہے۔ بھائی مہربانی، بھائی مہربانی، بھائی مہربانی، بھائی مہربانی، مہربانی۔ ونڈ ہوݨ لڳی ہے۔ او ٻاہر آلیو، کوشش کرے میری ڳل دی سمجھ آوے تے ٻولو نہیں، کوئی فورس نہیں کر رہیا، مگر ہتھ ماتم والا چا کے حسینی ہووݨ دا ثبوت ݙیویں، تائید کر ݙیویں۔ انہاں آکھیا کون ہے حسین؟ تے میں پیا آہداں ذکر حسین فرش تے مینوں ویکھو۔ ہاں، ہاں، عرش والے ماتم حسین کر کے کہے، مر ڳیا یزید اڄ وی زندہ ہے حسین۔ حیدری۔ میرے خیال اچ ہݨ کوئی طبیعت فریش ہوئی ہے جناب۔ ہݨ ہک نعت ہور پڑھیے جی۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا، اللہم صل علی سیدنا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل۔ اچھا، بسم اللہ، اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہ۔ میرے نبی نال مقابلے کرݨ آلیا، آ تینوں حسین دا چھوٹا جیہا ذاکر فضیلت مصطفیٰ ݙس رہیا ہے تے ونڈ کر رہیا ہے۔ لطف آوی تے میرے حق دی دعا کریں۔ اللہم صل علی سیدنا۔ او جتھے اڄ تائیں نہیں دارین ڳئی، جتھے اڄ تائیں نہیں، او جتھے اڄ تائیں نہیں دارین، اوئے اوتھے میم ڳئی، اوتھے عین ڳئی، اوتھے سر چویا ہے۔ او جتھے جبرائیل دے پر سڑدے، جتھے جبرائیل پر سڑدے، اوتھے سوہݨے دی نعلین۔ حیدری، بڑی مہربانی، بہت شکریہ۔ اللہم صل علی۔ اچھا، اس ڳل تے نا مینوں ہک تھوڑی جی تہاݙی ضرورت ہے، ذرا حلقے دا ماتمی ہتھ دی زیارت کراوے۔ چا لو، چا لو ہتھ، کجھ بندے ہتھ نہیں چیندے، او نال والے پھڑ نہ لین۔ سوہݨے دا جشن ہے، جھولی چا کے دعا میں کر رہیا، میرے اللہ، اے جتنے ہتھ اٹھے نے، ہتھ بڑی جلدی مولا حسین دی ضریح تے مسح ہووے۔ جیڑھے لوگ آہدن جو علی دے بابے کلمہ نہیں پڑھیا، ہݨ میرے نال ملے تونسے آلیا، میں ویکھساں بھئی کتنے بندے بادشاہ عمران دے وکیل بݨ کے میرے نال ملے نے۔ اللہم صل علی سیدنا مینوں ویکھو جی۔ او جیں پالیا نبی ثقلین ہووے، او جیندی نونہہ سیدہ کونین ہووے۔ مینوں ویکھ، او کیویں کافر ہو سکدے، او کی ہو سکدے جیندے پتر دا پتر حسین ہووے۔ حیدری۔ طبیعت لڳ ڳئی ہے جناب۔ لو جی، سلام کر رہیا، ہک سطر قصیدے دی پڑھ رہیا۔ پھر آکھیے جناب۔ اچھا، پھر آکھ دینے آں، جیں پالیا نبی ثقلین ہووے۔ جیں پالیا نبی ثقلین ہووے۔ ہا جیندی نونہہ سیدہ کونین ہووے۔ اوئے او کیویں کافر ہو سکدے، او جیندے پتر دا پتر حسین ہووے۔ سارے ٻولو حیدری۔ بڑی مہربانی جناب، بہت پڑھݨ لڳے سے۔ سارے ٻولو، سارے ٻولو۔ آؤ جی، جناب کامران عباس صاحب، آؤ بسم اللہ، آؤ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ جناب، بسم اللہ، جشن مبارک ہووے۔ امام حسین علیہ السلام دے ہر عزادار نوں حسنین دے نانے دی آمد مبارک ہووے۔ آؤ جی، آؤ جی، ٻہو، بادشاہ دے نوکر تے میں ہک سطر آکھاں اور بھائی دے حوالے منبر کراں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ واہ، واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حیدری۔ نہ لڑنا ہے۔ لو جی، حکم دی تعمیل اچ ہک سطر پڑھیے، ہک سطر دا مینوں جواب ݙیو۔ لڑائی کسے مسئلے دا حل؟ لڑائی نال ڳل ودھدی ہے، گھٹدی؟ لڑائی نال مسئلہ خراب ہوندا ہے، ٹھیک؟ لڑائی ہے کوئی نہیں۔ مینوں ویکھو تے میں ہک قصیدہ پڑھاں جناب۔ نہ لڑنا ہے، نہ حبداراں ݙرنا ہے۔ اچھا، سارے، سارے، سارے مل کے آکھو سبحان اللہ۔ نہ لڑنا ہے۔ او لڑنا نہیں، او میرا پتر لڑنا نہیں۔ نہ حبداراں۔ بولو۔ تے پھر سوال کرو، سوہݨے دا جشن ہے، حسنین دے نانے دی آمد دی خوشی ہے۔ حسین دا ذاکر، توں منبر تے کھڑ کے آکھنا ہے، نہ لڑنا ہے، نہ ڈرنا ہے، پھر ݙس تاں سہی کرنا کی ہے؟ ݙیئے دلیل جناب، نہ لڑنا ہے، نہ حبدارا ڈرنا ہے، جے تائیں زندگی ہے حیدر حیدر کر۔ سارے ٻولو حیدر۔ مہربانی جناب، نہ لڑنا ہے، نہ حبدارا ڈرنا ہے، جے تائیں زندگی ہے۔ ݙوجھی ڳالھ جی، سولی اتے وی دم بحراں دا بھرنا ہے، جے تائیں زندگی ہے حیدر حیدر۔ تقریباً میکوں 40 کو منٹ ہو ڳئے پڑھدیاں، تے جشن اچ نا ہر قسم دے بندے ٻیٹھے ہوندے۔ کجھ بندے سائیں ہوندے جیڑھے سانوں ویکھ رہے ہوندے، کجھ بندے سانوں ویکھ کے تے دعا وی ݙے رہے ہوندے تے داد وی ݙے رہے ہوندے، تے کجھ بندے سوزی تے ذاکر دا زور ویکھ رہے ہوندے۔ انہاں دی میں تہانوں کنڈیشن ݙس ݙینا بھئی، او انج کر کے بند نے۔ انہاں نال والا بندہ آکھے نعرہ مار، او نہیں نہیں، اجے کجھ کرے تے نعرہ ماردے ہیں۔ او جیڑھے اس وجہ توں چپ ہو، چلو کوئی 2، 2.5 منٹ ہور ہن تے بھائی نوں منبر ݙینے آں، ہو سکدا ہے پھر ہݨ تسی ٻول پوو جیڑھے اجے توڑی نہ ٻولے۔ سولی اتے وی۔ شاباش۔ آؤ شبیر دا ذاکر آ، باوضو منبر تے کھڑا، سیداں دا ذکر قرآن توں گھٹ کوئی نہیں ہے۔ نجم شیرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نوں چیلنج کر کے پیا آہدا ہے، روک لوے جڳ سارا، نہ رکݨا، ساہ مک سکدن ذکر علی دا مک۔ علی، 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 علی۔ سارے ٻولے آئے، حیدری۔ بسم اللہ جناب، سولی اتے وی دم بحراں دا بھرنا ہے، جے تائیں زندگی ہے۔ حیدر، حیدر، اچا ٻولو، جے تائیں زندگی ہے۔ بڑی مہربانی، میں نتیجہ پیا ݙینا، آخری سطر میرے نال پڑھاویں تاں میرے حق کی دعا ہو جاسی۔ روک لوے جڳ سارا، ساہ مک سکدن ذکر علی دا مکݨا، ایسے عبادت وچ ہی جیݨا مرݨا ہے، جے تائیں زندگی ہے۔ اچھا، تس حیدری، میں علی علی کرنا۔ ٹھہرو، ٹھہرو، ہک سطر میں ہور پڑھاں، پچھلیاں اجازت ہے میں پڑھاں؟ جیڑھے بندے اس دور ہی سوال کردن جو غازی دے بابے دا مقام کتنا ہے، سطر میں پڑھدا تے ونڈ آپ کر لویں، میں علی علی۔ پھر آکھو۔ نام علی دا رہندا دل دے اندر، اوندی ڳلی دا ساڳ شہباز قلندر۔ ہتھ بلند، علی لال قلندر۔